اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام سݨݨ آلیاں کوں، ݙیکھݨ آلیاں کوں، میں ناچیز پپو پہلوان ارائیں دی طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی جان، عرض اے ہے بھئی میلہ تھیندا پئے جہانیاں پیر دی دربار دے نال، عمران خان دستی، بھائی سردار محمد فاروق بک صاحب، اپݨا پہلوان حمزہ پہلوان کرنٹ صاحب میلہ کرویندے پن۔ سب توں مشکل ترین شوق جیڑھا ہے او کشتی ہے۔ پہلوان کوئی گیم وی ہے پہلوانی دی، او جانور ہے یا انسان، بہت مشکلاں نال تیار تھیندے۔ ہک ڳالھ۔ ݙوجھی ڳالھ بھئی کجھ لوگ میں ایویں سݨیے آہدن بھئی عمران دستی پیسے کٹھے کریندے سال اچ، اپݨے ݙنگر گھندے، اپݨی کوٹھی بݨوائی کھڑے۔ بھائی جان، اگر کوئی بندے کوں اے شک ہے، اوہو میلہ کراوے چا، اوکوں لڳ ویسی پتہ بھئی لوگ کتنے پیسے ݙیندن، لوگ کتنیاں تھکاں سٹیندن۔ ٹھیک ہے، چلو میں آہداں تہاݙی ڳالھ سچی ہے، عمران دستی پیسے کٹھے کریندا ہوسی۔ ٹھیک ہے، تہاکوں جیڑھیاں کشتیاں ݙکھیندے، کیا انہاں واسطے تساں کہیں کولوں ونڄو، ہتھ پھیلاؤ کہیں دے اڳوں، تہاݙا ضمیر تہاکوں کیا آہدے؟ اے فیصلہ تہاݙے اتے ہے۔ بھئی اگر او کہیں کول ویندے تاں ہیں شکل اچ ویندے کہ میں اے کشتی کرویساں، عوام خوش تھیسی، عوام میکوں داد ݙیسی۔ ٹھیک ہے، داد توں مراد ہے ہمت ݙیسی میکوں، میرا حوصلہ ودھیسی۔ ٹھیک ہے بھائی جان، اگر تہاݙی خاطر چلو او کہیں دے اڳوں ہتھ پھیلاندا ہوسی، اوندا وی تاں ضمیر ہے، او وی تاں انسان ہے، اوندا وی تاں گھر ہے، او وی دوستاں آلا ہے، ٻچیاں آلا ہے۔ اگر تہاݙی ذات واسطے او ݙینہہ رات ودے تھیا، اوکوں ہک جنون ہے، او پھردے، او میرے کول آسی، تہاݙے کول آسی، ٹھیک ہے، او ویسی، لیکن کیندے واسطے؟ اے ݙیکھو، پیسے کٹھے کر کے ساکوں ݙیندے، ساکوں توں مراد ہے ساݙے پہلواناں کوں ݙیندے، جیڑھے بندے لڑدن، جیڑھے اوندے میلے دے کشتیاں لڑدن، انہاں کوں ݙیندے نا۔ اگر اوکوں آنا ݙو آنے بچ پوندا ہوسی، اوندے واسطے حلال ہے، کوئی ناجائز کینی، نہ او چوری کریندے، نہ ڈاکہ مریندے۔ جیڑھے بندے کوں کوئی ایہو ہے، او آہدے بھئی اے غلط کریندا ودے، میں اوں بندے دی مدد کریساں، جیہو جتنی عمران دستی دی کرینے۔ اوکوں آکھو میلہ لواوے، ایہو جتنی انتظام کر کے ݙکھاوے چا۔ بھائی جان، کجھ خدا دا خوف کرو، اوندے حق اچ دعا کرو کہ اتنا مشکل شوق اجاگر کریندے، ایکوں او ودھیندے۔ ٹھیک ہے، او جو کریندا ہوسی، او پندا ہوسی تہاݙی خاطر، تہاکوں خوش کریندے، عوام کوں خوش کریندے۔ اتنی دنیا آندی ہے اوندے کول، انہاں کوں ٻلہیندے، انہاں دا انتظام کریندے۔ ٹھیک ہے، انہاں دے موٹراں سائیکلاں دے پہرے ݙیندن۔ تساں کیا خیال ہے، 50 روپیہ ݙے کے ساری ݙینہوار تساں، میں تہاکوں 500 ݙیساں، میری گݙی کول کھڑے رہوائے، نہ ونڄائے کشتیاں ݙیکھݨ واسطے۔ بھائی جان، میری اپیل ہے، نہ کرو اے ڳالھیں۔ او ایں شوق دے پچھوں دیوانے ہن، او اپݨے پیسے لیندن، او اپݨا وقت لیندن۔ سب توں قیمتی چیز ہے وقت زندگی دا۔ ہک ہک منٹ قیمتی ہے، جیڑھا گزردا پئے ول کینی آوݨا۔ او اپݨے ٻچیاں کول نہیں گزریندا، او لوکاں دے کول بھڄا ودے، فلاݨے پلوان کوں بیانہ ݙیوو، فلاݨے کوں ایں کرو، فلاݨے کوں ایں کرو۔ میری اپیل ہے بھائی، میری ڳالھ کہیں کوں بری لڳے، معذرت، میں معذرت خواہ ہاں۔ اوں توں علاوہ تساں ایں چیز کوں بالکل تسلی نال، بلکہ دعائیں کرو پہلواناں واسطے وی، تے عمران خان دستی واسطے، بھائی حمزہ کرنٹ واسطے، بھائی فاروق بک صاحب واسطے۔ ٹھیک ہے نا سئیں؟ اے بہت اچھا شوق ہے۔ ایں ٹائم سب توں پاکستان اچ ماشاءاللہ اے ݙو ترے بندے رل کے اتنا وݙی محنت کر کے عوام کوں خوش کرݨ واسطے پروگرام کریندن، اور اے پروگرام کراوݨا شوق اے جیڑھا ہے، اے ثواب ہے، اے کوئی گناہ کینی۔ پہلوان برائی توں بچدن، پہلواناں کوں ݙیکھ کے جیڑھے لوم شوم چھوہر کوئی ایویں آوارہ گردی کریندن، او کئی ݙینہواراں اپݨے آپ کوں تیل لاوݨ پئے ویندن بھئی اساں پہلوان بݨ ونڄوں۔ تاں میری تمام دوستاں دے اڳوں اپیل ہے، جتنے لوگ وی سݨدے وے، میری اپیل ہے، دعا فرماؤ۔ ٹھیک ہے، جوان وی ہر گھر اچ ہوون پئے، جوان ہن تاں شان ہن، پاکستان دی شان ہن۔ ٹھیک ہے، اللہ پاک عزت بخشے۔ جیڑھے گھر اچ جوان کینی ہوندے، اوں گھر دا حالات تہاکوں پتہ ہے کیویں ہوندے۔ میرے اللہ دا نظام اے چلدا پئے۔ ساݙے حق اچ وی دعا کریسو۔ میں دعا دا طالب ہاں۔ ڈھیر سارا کمزور ہیں، ٻہوں سارے کمزور ہیں، ساݙے واسطے دعائیں کرائے ڈھیر ساریاں۔ ساکوں سب توں وݙی خوشی اے ہے بھئی اساں پاکستان دے آخری سٹیج دے امیدوار تاں ہیں نا۔ ہار جیت تاں میرے اللہ دے واسطے۔ انشاءاللہ اللہ بہتر فیصلہ کریسی۔ آصف وی میرا ٻچہ ہے، سانول وی میرا ٻچہ ہے۔ معذرت، میں معذرت خواہ ہاں۔ اوں توں علاوہ تساں ایں چیز کوں بالکل تسلی نال، بلکہ دعائیں کرو پہلواناں واسطے وی، تے عمران خان دستی واسطے، بھائی حمزہ کرنٹ واسطے، بھائی فاروق بک صاحب واسطے۔ ٹھیک ہے نا سئیں؟ اے بہت اچھا شوق ہے۔ ایں ٹائم سب توں پاکستان اچ ماشاءاللہ اے ݙو ترے بندے رل کے اتنا وݙی محنت کر کے عوام کوں خوش کرݨ واسطے پروگرام کریندن، اور اے پروگرام کراوݨا شوق اے جیڑھا ہے، اے ثواب ہے، اے کوئی گناہ کینی۔ پہلوان برائی توں بچدن، پہلواناں کوں ݙیکھ کے جیڑھے لوم شوم چھوہر کوئی آوارہ گردی کریندن، او کئی ݙینہواراں اپݨے آپ کوں تیل لاوݨ پئے ویندن بھئی اساں پہلوان بݨ ونڄوں۔ تاں میری تمام دوستاں دے اڳوں اپیل ہے، جتنے لوگ وی سݨدے وے، میری اپیل ہے، دعا فرماؤ۔ ٹھیک ہے، جوان وی ہر گھر اچ ہوون پئے، جوان ہن تاں شان ہن، پاکستان دی شان ہن۔ ٹھیک ہے، اللہ پاک عزت بخشے۔ جیڑھے گھر اچ جوان کینی ہوندے، اوں گھر دا حالات تہاکوں پتہ ہے کیویں ہوندے۔ میرے اللہ دا نظام اے چلدا پئے۔ ساݙے حق اچ وی دعا کریسو۔ میں دعا دا طالب ہاں۔ ڈھیر سارا کمزور ہیں، ٻہوں سارے کمزور ہیں، ساݙے واسطے دعائیں کرائے ڈھیر ساریاں۔ ساکوں سب توں وݙی خوشی اے ہے بھئی اساں پاکستان دے آخری سٹیج دے امیدوار تاں ہیں نا۔ ہار جیت تاں میرے اللہ دے واسطے۔ انشاءاللہ اللہ بہتر فیصلہ کریسی۔ آصف وی میرا ٻچہ ہے، سانول وی میرا ٻچہ ہے۔ ٹھیک ہے، میرے ݙوہاں واسطے دعائیں ہن۔ اللہ پاک، اے تاں ݙیکھو ہک بادشاہ ہک وزیر، ساݙا ول ہکو گھر ہے۔ ٹھیک ہے، ایں چیز کوں اختلاف اچ نہ گھن آوائے۔ کجھ لوگ میں سݨے ایویں مقابلے بازیاں کریندے، نہ کرو۔ تساں عوام باشعور ہو، تساں ساݙی سپورٹ کریندے وے تاں اساں وی پہلوانی کریندے ہیں، اساں اتنا کجھ محنتاں کریندے ہیں، رات کوں 3 وڄے اٹھی پوندے ہیں، اے تہاکوں خوش کرݨ واسطے۔ گو اساں اپݨا پیٹ بھریندے ہیں، لیکن کجھ تہاکوں ہی خوش کریندے ہیں۔ اللہ تہاکوں خوش رکھے۔ تمام دوستاں کوں میری طرفوں مبارک وی ہووے۔ بھئی ساکوں وی دعا کریسو، تہاکوں اے کشتی ݙیکھݨ کوں ملدی پئی ہے۔ اتنا وݙا مقابلہ ہے پاکستان دی آخری سٹیج دا، اساں آخری سٹیج دے امیدوار ہیں، ساکوں ایہا بڑی خوشی ہے۔ باقی میرے اللہ کوں جو منظور ہے او تھیوݨی ہے۔ جزاک اللہ خیر۔ میں ول ہک دفعہ اپیل کرینداں، ایں نہ آکھو بھئی او فلاݨا سال دی روزی کٹھی کریندے، فلاݨا نہیں۔ کہیں کوں منگ کے ݙیکھو یار، تہاکوں ایں چیز دی قدر ول تھیسی۔ ٹھیک ہے، میری ڳالھ کہیں کوں بری لڳی ہووے، معذرت کرینداں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔